ملک راشد ٻیٹھے وے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ اے ملک راشد ٻیٹھے وے سئیں، اے مرغی میݙے واسطے کوہیندا پئے، آہدے روٹی کھا تے ونڄیجو۔ تے میݙا کفیل نال اے، او آہدے تساں کھاݨا شاݨا کھاؤ، روٹی پکاؤ، کھاؤ تے ولا گھر ڄلسوں۔ اے مرغی ہݨ شاپر توں نکل ڳئی اے۔ اے ݙیکھو، اے ہنیں دا پردیسیاں دا کچن ہے وے، اے انہیں دے بیڈ لڳے پن وے، اے انہیں دا مکیف چلدا کھڑے، اے سی لڳا پئے، ٹیبلاں شیبلاں تے بابا بڑا نظام بݨی پن۔ ہاں، اے مرغی چنڳی بڑے راشد۔ اے ٹیسٹی ݙیسوں، ٹیسٹی۔ اچھا، ٹیسٹی ہوسے سئیں، ٹیسٹی۔ باقی اے ہے سئیں مزرعہ، اے اساݙے کفیلیں دیاں ٻکریاں کھڑیاں ہن، بھیݙاں ٻکریاں، او سامݨے پہاڑ ہن وے۔ اے ٹوٹل، اے ݙیکھو نا، پہاڑیں دے نال نال کھجوراں، مزرعہ، ماشاءاللہ، بڑا کبیر تے بڑا اچھا منظر ہے۔